تبادل التقنية. Échange Tech. Échange Tech. Échange Tech. Échange Tech. Échange Tech. تبادل التقنية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الجزء السادس من اختصارات قارئ الشاشة انفيديا. في هذا الجزء إن شاء الله نشوفوا معا لي موني تاع انفيديا، إعدادات انفيديا، لي موني اي بريفيرونس. نشوفوا نظرة سريعة وخفيفة على الإعدادات الخاصة بأنفيديا بها والاختصارات التابعين لهذه الإعدادات. في البداية كما هو معلوم إعدادات أنفيديا نعملوهم بالاختصار أنسار أن. نهبطوا بالسهم الأسفل لما نسمعوا سوموني هنا مباشرة نفتحوهم بالسهم اليمين. بارامتر جينيرو الاختصار تاعها مباشرة انفيديا كنترول جي غاتو. نكليكي على بارامتر جينيرو بأونتري. Paramètres généraux dialogue. Langue nécessite un redémarrage pour prendre pleinement effet. Liste déroulante français et faire régulière Bruxelles. هنا اللغة الأساسية تاع البرنامج، يعني اللغة الخاصة بالمني والقوائم والإعدادات لهذا البرنامج. هنا نتحركوا بالأسهم الأعلى والأسفل باه نخيروا اللغات، وتوجد هنا عدة لغات. مثلا بالسهم الأسفل أو الأعلى نطلع بالسهم الأعلى. المهم حنا مخيرين الاختيار تاعنا فرنسي فرنسا. هنا التحرك هنا في هذه الإعدادات نتحركوا بطابيلاسيون، والخيار يكون دائما بالأسهم بالسهم الأعلى أو الأسفل. نتحرك بطابيلاسيون. هنا sauvegarder la configuration en quittant NVIDIA. هنا لما نكيتيو انفيديا لما نحددوا هذا العنصر الأمر اللي نقوموا به كتغيير لهذا البرنامج يحفظ تلقائيا. أما في انفيديا قارئ الشاشة المحمولة لا يوجد هذا العنصر، فإذا نحاولوا نديروا الاختصار انفيديا كنترول سي. هذا فيما يخص قارئ الشاشة المحمول. نزيدوا نتحركوا بطابيلاسيون. افيشي لي زوبسيون داري. احنا لو نديروا التحديد على هذا العنصر لما نكيتيو انفيديا مثلا تجينا التأكيد. هل تريد الفعل التأكيد من هذا البرنامج أم إلغاء؟ حنا نديرو اونطري باه نكونفيرميو لا سورتي من هذا البرنامج باه نكيتيوه، والا نلغيو الامر بإيشاب. حنا مباشره لو نصيبوا في هذا الامر نحيو هذا التحديد باه لما نكيتيو انفيديا بانسار كيو مباشره تخرج انفيديا. نتحركوا بطابيلاسيون. Jouer les sons au démarrage de NVIDIA. احنا هذا الامر نديروه لما نفتحوا انفيديا مباشره يجينا الصوت تاع انفيديا. هذه مليحه ثاني في بدايه الويندوز لما نشغلوا الحاسوب تاعنا
باه نعرفوا باللي مثلا الحاسوب راه اشتغل وجات الواجهه الشاشه. كذلك تنطق لنا انفيديا بالصوت تاع انفيديا، نعرفوا باللي الحاسوب راه تفتح الحاسوب. نزيدو نتحركوا بالطابيلاسيون. Niveau de journalisation, liste déroulante d'infos réduite plus J. هذا الامر يخص المطورين اللي ديفلوبر تاع اللي يعملوا قارئ لي كوبي تاع قارئ الشاشه انفيديا. نزيدو نتحركوا بالطابيلاسيون. Démarrer NVDA automatiquement après ma connexion avec Windows 10, coché coché plus D. هنا الديماراج تاع هذا البرنامج مع بدايه الويندوز. حنا نخليوه هذا محدد العنصر لما يديماري لنا الحاسوب يجي ينطق قارئ الشاشه انفيديا. نزيدو نتحركوا بالطابيلاسيون. Utiliser NVDA sur l'écran de connexion à Windows nécessite des privilèges d'administrateur. Case à cocher coché. هنا لما كذلك تجينا الواجهه تاع او الشاشه الحاسوب. هنا لما نكونوا مدايرين لي سانتيتيزور كإيلوكونس و اسبيك ان جي، هنا تقدر تخبرنا في البدايه ويقدر ينطق قارئ الشاشه. نزيدو نتحركوا بالطابيلاسيون. Utiliser les paramètres NVDA actuellement sauvegardés pour l'écran de connexion à Windows nécessite des privilèges d'administrateur. Bouton. هذه نفس الامر، نفس الشيء كالعنصر السابق. Vérifier automatiquement les mises à jour de NVDA. Case à cocher coché L plus M. فيريفي لي ميز ا جور اوتوماتيكمون. هنا لما نكوشيو هذا العنصر لما نكونوا مشغلين القارئ الشاشه انفيديا وتوجد هناك لا وين كاين ميزاجور، تجينا محاوره او ان بواط دو ديالوج تخبرنا باللي كاينه ميزاجور. هل تريد التحديث لهذا البرنامج؟ نخليوها محدده. نمشيو بطابيلاسيون الى غايه اوكي. نزيدو نشوفوا لو بارامتر سويفون الا وهو لو سينتيتيزور، ونديرو الاختصار لو راكورسي تاعو بانفيديا كنترول اس. Synthétiseur dialogue. Synthétiseur. Liste déroulante d'acapella TTS réduite plus S. هنا لي سينتيتيزور يعني لي موتور او محركات الصوت. هنا كاينين عدة محركات. مثلا كاين هذا اكابيلا تي تي اس، وبيان سير تابعين ليه الاصوات اللي تابعين الاكابيلا تي تي اس. نهبط بالسهم الاسفل. Speak NG. اسبيك ان جي هذا كذلك محرك صوت. Eloquence. Microsoft Speech API version 4. هنا مايكروسوفت فيرسيون 4. الصوات تابعين لهذا السينتيتيزور. Microsoft Speech API version 5. مايكروسوفت سبيتش فيرسيون 5 كذلك محرك. نهبطوا بالسهم الاسفل. Nuance vocalisaire expressive 2.0.0. فوكاليزير اكسبريسيف، وعنده كذلك اصوات تابعين ليه. Voix Windows One Core. وهنا الاصوات الخاصه بالويندوز، خاصين هادو تابعين للويندوز ويندوز 10. Pas de parole. وهنا با دو بارول. Voix Windows One. Nuance vocalisaire expressive 2. Microsoft Speech API version et Eloquence. Speak NG. Acapella TTS. اكابيلا تي تي اس. ونتحركوا بطابيلاسيون هنايا. Périphérique de sortie. Liste déroulante mapper de son Microsoft réduit plus D. هنا هنا عندنا الاصوات هنايا الصورتي تاع بطاقه الصوت. هنا نقدروا نتحركوا بالاسهم. Haut-parleur liste Equidef. هنا هذه البطاقه الصوت التابعه والمنصبه في حاسوبي.
Realtek Digital Output, Realtek. Haut-parleur, Realtek IDE, mappeur de son Microsoft. هنا نخليو مابور دو سون، نزيدو نتحركو دو بطابيلاسيون. Mode d'atténuation audio, liste déroulante d'atténuer les autres sources quand NVIDIA par le réduire puis ça. هذه الخاصية ثاني توجد كما في قارئ الشاشة الجاوز، يعني نخفضوا الصوت برنامج ما يشتغل ونخليو الصوت تاع قارئ الشاشة انفيديا هو يكون اعلى على صوت البرنامج اللي قاعدين نعملوا به اوكي بوتون الى غاية اوكي. نزيدو نشوفوا الاعداد الثالث الا وهو فوا، يعني الاصوات الموجودة عندنا في قارئ الشاشة. الاختصار نديروه بانفيديا كنترول في. Voix dialogue. Voix. Liste déroulante les 22 KHQ réduire plus V. هنا الأصوات تاعنا اللي منصبينهم في قارئ الشاشة، نتحركوا بالأسهم نشوفوا الأصوات الموجودين. Mehdi 22 KHQ. مهدي. Lisa 22 KHQ. Salma 22 KHQ. Antoine 22 KHQ. Bruno 22 KHQ. نتحركوا بالأسهم الأعلى والأسفل. Julie 22 KHQ. Margot 22 KHQ. نطلعوا Julie 20. Bruno, Antoine. Salma 22. Lisa, Mehdi 20. Léla 22 4. ليلى ونتحركوا بطابيلاسيون. Débit. Potentiomètre 26 Alt plus D. هنا السرعة تاع سرعة النطق نقدروا نزيدوا هنا بالسهم اليمين ونخفضوا السرعة بالسهم اليسار. 27 8 9 30 31 32 3 4 5 6 7 8 9 40 41. نتحركوا بطابيلاسيون. Potentiomètre 67 Alt plus O. الفوليوم هنا كذلك نغيروا الفوليوم بالسهم اليمين ونخفضوا الصوت بالسهم اليسار. 8 9 7 1 5 6 7 9 80 1 2 4 5 6 7 4 5 9 100. نزيدو نتحركوا بطابيلاسيون. Changement automatique de langue si supporté par le synthétiseur. Case à cocher cocher Alt plus L. هنا لا وين هذا الصوت اللي منصبينه لا وين يلقى الصوت ويكون عنده الميزة، هذا الصوت ليلى ويكون عنده ميزة باه يغير لا وين يوجد كتابة مثلا بلغة أخرى يقدر ينطقها. الخاصية هذه لا توجد في هذا الصوت. كاينين أصوات اللي عندهم هذه الميزة لما يلقى لغة مغايرة يقدر ينطقها. نمشيو كإيلوكونس على سبيل المثال، إيلوكونس ولا أسبيك أنجي يقدر يغير لغة الكلام. نزيدو نتحركوا بطابيلاسيون. Changement automatique de dialecte si supporté par le synthétiseur. Case à cocher non cocher Alt plus D. هذه تغيير اللهجات، هي الخاصية هذه لا تعمل في غالب الأحيان. نزيدو نتحركوا بطابيلاسيون. Niveau de ponctuation et symbole. Liste déroulante quelques-uns réduits Alt plus P. هنا لي بونكسياسيون لي سيمبول هنا نقدروا نغيروهم بالسهم الأعلى كذلك والأسفل. La plupart. لا بليبار. Tous. توس. La plupart. Quelques-uns. حنا نخليو كيلكوزان بعض من لي بونكسياسيون فقط. نزيدو نتحركوا بطابيلاسيون. Se baser sur la langue de la voix pour le traitement des caractères et symboles case à cocher non cocher Alt plus. هنا هنا الخاصية هذه Se baser sur la langue de la voix pour le traitement des caractères et symboles case à cocher focaliser non cocher Alt plus. هنا يعني الأرقام والحروف ينطقهم الصوت اللي احنا مختارينه
في هاد الجهه نزيدو نتحركوا بطابيلاسيون. Pourcentage de changement de la hauteur pour indiquer les majuscules édition Alt plus M. Sélectionnez 30. نتحركوا بطابيلاسيون. Bien majuscule après les majuscules cases à cocher non cocher Alt plus M. هادو ما تهمناش حنا اللي نعلموا عليهم نزيدو نتحركوا بطابيلاسيون. Il mettre un bip pour signaler les majuscules cases à cocher Alt plus B. هنا هذه نصيبوا نحددوها. لا وين يلقى نقراو مثلا كتابه، لا وين يلقى لتر ماجيسكيل يدير لنا ان بيب، يكون صوت لا لتر ماجيسكيل. نتحركوا بطابيلاسيون. Utilisez la fonction d'épellation si elle est supportée case à cocher Alt plus accent aigu. هنا نكوشيوها ثاني هذه للتهجئه. لما نروحوا نلقاو كتابه ولا نقدروا يتهجى لنا حرف حرف. نزيدو نتحركوا بطابيلاسيون الى غايه اوكي. المهم الى اللقاء في الجزء الموالي اي الجزء السابع، ونكملوا الاعدادات الخاصه لقارئ الشاشه انفيديا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنيات. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech.